رب العالمین نے فرمایا، ارکض برجلک ھذا۔ فرمایا، اے میرا پیغمبر ایوب علیہ السلام، ارکض برجلک ھذا۔ فرمایا، میرا پیغمبر ایوب علیہ السلام، ایویں کر، اپݨے پیر کوں زمین دے اُتے مار۔ ݙیکھو، بیمار وی ایوب علیہ السلام ہن، توجہ کر تے میری ڳالھ سݨسو ایمان نال۔ بیمار وی ایوب علیہ السلام ہن تے ڈاکٹر وی ایوب علیہ السلام ہن۔ ݙیکھو نا، کہیں ٻئے دا ذکر نہیں۔ اللہ نے فرمایا، ارکض برجلک ھذا۔ اللہ ایوب علیہ السلام دے پیر دی طرف اشارہ کر کے فرمایا، اے ایوب، ایں اپݨے پیر کوں زمین دے اُتے مار۔ آپ نے ایویں جو ماریا، قرآن آ گیا۔ فرمایا، جیویں ایوب علیہ السلام نے پیر کوں زمین دے اُتے ماریا، اللہ پاݨی دا چشمہ جاری فرمایا۔ فرمایا، میرا پیغمبر، مغتسل بارد و شراب۔ فرمایا، میرا پیغمبر، پاݨی دا چشمہ جیڑھا تیرے پیر نال جاری ہے، پاݨی نال غسل فرما چا، اتے پاݨی ٹھنڈے کوں پی تے اپݨی پیاس کوں بجھا چا۔ اے دھاوݨا تیرا کم ہے، پاݨی پیوݨا تیرا کم ہے، اتے شفا عطا فرماوݨا میں رب العالمین دا کم ہے۔ جیڑھے ویلے 40 یا 80 سال توں بعد مٹھا پاݨی پیر ماریا، جاری تھیا، آپ نے نہاتے وی سہی، پیتا وی سہی، اللہ شفا ݙے ݙتی۔ جیڑھے شفا تھی، میں اپݨے موضوع دے متعلق ڳالھ جیڑھی سݨاوݨا چاہنا وی او سݨو۔ ایوب علیہ السلام دے کولوں جیڑھے ویلے شفا تھی ڳئی، لوکاں پچھیا، حضور، اللہ دی بڑی رحمت تھی ڳئی ہے، اللہ تہاکوں شفا عطا فرمائی ہے۔ اللہ دا شکر ہے۔ توجہ کرو، آپ جیڑھا جواب ݙتا، او قابل ہے۔ آپ فرمایا، لوکو، بے شک اللہ نے تو شفا عطا فرمائی ہے، دکھ مک ڳئے، تکلیفاں مک ڳئے، لیکن لوکو، جیڑھی چس میکوں بیماری دے اندر پئی آندی ہے، او چس مک ڳئی ہے۔ حضور، او کیا ہئی جیڑھی چس بیماری ہئی، ہݨ ٹھیک تھی ڳئے تے مک کیوں ڳئی ہے؟ فرمایا، لوکو، جیڑھی چس میکوں بیماری دے وچ آندی ہئی، او ایں ڳالھ دی ہئی، روز میرا رب میکوں میرا حال پچھدا ہا۔ اڄ جیڑھا شفا تھی ڳئی ہے، او جیڑھی رب دی چاہت ہئی، مک ڳئی۔ میں مسئلہ اے سمجھایا قرآن دی آیت کنوں، نبی ایوب علیہ السلام دے واقعے کنوں، کہ جیڑھا بندہ بیمار ہوندے، رب دی خاص نگاہ دے وچ ہوندے۔ بلکہ میکوں حدیث پاک کجھ یاد آئی کہ قرآن پڑھے، ہݨ حدیث سݨو۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے ارشاد فرمایا، جیڑھے ویلے بندہ بیمار تھی ویندے جناب والا، اللہ قیامت دے بندے کوں آکھدے، میرا بندہ، میں بیمار تھیا ہامی، توں میری عیادت واسطے ناہویں آیا۔ توجہ ہے نا؟ میں بیمار تھیا ہامی، میرا بندہ، توں میکوں پچھݨ واسطے ناہویں آیا۔ ذرا سبحان اللہ، مطلب تعریف۔ اے سبحان اللہ ایں واسطے ہے جو بعد میں نہیں کھلدا، توجہ ہے نا؟ میں ایں واسطے آہدا جو تہاݙی توجہ میری طرف لاوے، تہاݙی۔ فرمایا ایوب، اپݨا رب العالمین نے فرمایا، میرا بندہ جیڑھے ویلے بیمار تھیندے، اللہ دے میرا بندہ، میں بیمار تھیا، توں میکوں پچھݨ ناہویں آیا۔ اور یاد رکھو، جیڑھا بندہ بیمار ہوندے، او کلھا نہیں ہوندا، اوندے رلے اللہ ہوندے۔ دیکھو، حدیث توجہ رکھ۔ بندہ بیمار ہے تے رب پیا آہدے ٻیاں بندیاں، اللہ دے میرے بندے، میں بیمار ہاں، میکوں پچھݨ نہیں آئے۔ پتہ لڳدا جیویں بیمار کوں چاہت ہوندی ہے، میرا مریر، میرا بھرا، میرا ماما، میرا چاچا میکوں پچھݨ آوے۔ ایویں پتہ لڳدا رب کوں چاہت ہوندی ہے جو میرے بندے آ تے میرے بندے دا حال پچھے۔ جناب والا توجہ فرماؤ، رب العالمین فرمیندے، میرا بندہ، میں بیمار ہامی، توں میری عیادت واسطے، میکوں پچھݨ واسطے نہیں آیا۔ تاں حیران تھی تے آکھے، اللہ، توں تاں بادشاہ ہیں، مالک الملک ہیں، توں کیویں بیمار ہیں؟ رب العالمین فرمیندے، میرا بندہ، میرا فلاݨا بندہ، طلحہ بن زبیر، بیمار ہا، توں پچھݨ واسطے نہ میں آیا۔ فرمایا، اگر توں پچھݨ واسطے آویں ہا، فرمایا، میں اللہ اوں بندے دے کول ہامی، اگر توں آ تے پچھیں ہا تاں سمجھیں ہا جو تیں میں اللہ کوں پچھے۔ ایمان نال جاڳ تے جملہ سݨو۔ کہیں روایت وچ نہیں آیا کہ بیمار تھیوݨ والا اللہ دا نبی ہووے۔ کہیں روایت وچ نہیں آیا جو بیمار تھیوݨ والا اللہ دا ولی ہووے، اللہ دا نیکوکار بندہ ہووے۔ نہ، نہ، بابا توجہ نال سݨائے۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا بھی مسلمان بیمار تھیوے، اللہ فرمیندے، میرا بندہ میرے بیمار کوں پچھݨ واسطے آوے، سمجھ گھنیں جو اے بندے کوں نہیں پچھدا پیا، میں اللہ کوں پچھدا پیا۔ پتہ لڳا جیڑھے ویلے بندہ بیمار کوں پچھݨ واسطے ویندے، اتھوں بیمار خوش تھیندے، اتھوں اللہ دی ذات خوش تھی ویندی ہے۔ اور میں اڳلی حدیث پیا پڑھدا۔ جناب والا، بیمار بندہ، جیڑھا بندہ بیمار کوں پچھݨ واسطے ویندے، مسلمانو، میں حدیث پاک پیا پڑھدا۔ سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑھا بندہ سویر تھیوے تے بیمار کوں پچھݨ واسطے ونڄے۔ پہلے اے روایت سݨیندا ریہاں کہ جتنی دیر تک اے ویندے تے واپس ولدے، اتنی دیر تک فرشتے ایندے واسطے دعا کرن۔ لیکن اڄ میں ہک نویں حدیث پاک پڑھی ہے کہ سارے نویں ڳالھیں بیان پیا کریناں اڄ میں۔ توجہ ہے نا؟ حضور علیہ السلام نے فرمایا، سویر تھیوے، فجر دی نماز توں بعد جیڑھا بندہ بیمار کوں پچھݨ واسطے ٹرے، نبی علیہ السلام نے فرمایا، اللہ 70,000 فرشتے کوں آرڈر ݙیندے کہ اے میرے بندے واسطے بخشش دی دعا شروع کرو۔ اللہ کتنی دیر؟ فرمایا، میں ݙسیناں رب تھی تے ایویں کرو کہ میرا بندہ سویر دا ویندا پئے پچھݨ واسطے بیمار کوں، اے پچھ تے بھاویں واپس آ ونڄے۔ فرمایا، تساں شام تھیوݨ تک، مغرب تک 70,000 فرشتہ میرے بیمار بندے کوں پچھݨ والے واسطے دعا کریندا رہے۔ سبحان اللہ۔ ایمان نال دل یاد پے جی میں ݙیکھو، بندہ ہک ݙو تے میں ویندے بیمار کوں پچھݨ۔ ہیں؟ حدیث وچ ہے، 70,000 فرشتہ سویر دا دعا کرݨ شروع کیتے۔ تے اے تائیں شام تک، تقریباً ݙیکھو، اڄ کل جیویں مثال ہے، 6 بجے نماز پڑھ کے جیویں ول مغرب 6 بجے۔ توجہ ہے، میں مسئلہ سمجھا۔ 12 گھنٹے ایمان نال توں تے میں عبادت چا کروں، دل کیݙا خوش تھیندے۔ ہک نماز پڑھ تے۔ لیکن بابا، اے ہک بندہ نہیں، 70,000 فرشتہ دعا پیا کریندے ایں بیمار کوں پچھݨ والے واسطے۔ کتنی دیر؟ فرمایا شام تک، 12 گھنٹے، 70,000 فرشتہ۔ بندہ بیمار دی عیادت کر تے گھر ول ڳئے، حال ودا ویندے، سپرے ودا کریندے، لیکن دکان بیٹھا چلیندے، لیکن 70,000 فرشتہ ایندے واسطے بخشش دی دعا۔ ہر نبی نے فرمایا، میں بندہ شام کوں مغرب عشاء دے ٹائم تے بیمار کوں پچھݨ، حضور فرمایا، اللہ 70,000 فرشتے کوں آرڈر ݙیندے، شام کوں گھن تے فجر دی نماز تک 70,000 فرشتہ ایں بیمار دی عیادت کرݨ والے واسطے دعا کرے۔ پتہ لڳا، بندہ بیمار دی عیادت کر تے گھنٹہ ادھا لا تے واپس آئے، آ تے روٹی پاݨی کھا تے سم ڳئے۔ لیکن مسلمانو، بیمار دی عیادت دا اتنا ثواب ہے کہ 70,000 فرشتہ، بندہ ستا پئے تے 70,000 فرشتہ دعائیں پیا کرے۔ توجہ نال ہک ڳالھ ہݨ کرے تے میں نکتہ خلاصہ۔ بابا، جݙاں بیمار دی عیادت تے بیمار دا اتنا شان ہے کہ جیڑھا پچھݨ ڳئے، 70,000 فرشتہ سویرے کنوں شام، شام کنوں فجر تائیں دعا پئے کریندے۔ اے پچھݨ والے دا مقام ہے۔ بابا، جیڑھا بیمار ہے، اللہ اوندے اتے کتنا راضی تے مہربان۔ بڑا جا حدیث پاک سݨدے پئے وے۔ اتھوں والے بندے تیری میں نوٹ ہے، میں ݙیہدا بیٹھا نہیں، اتھوں والے آہدن شکر ہے مولوی، میں ݙیہدا بیٹھا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تو سبھی محبت نال سبحان اللہ آکھو۔ حدیث سݨو جناب والا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ما من عبد، فرمایا جیڑھا بھی بندہ، اللہ نے تفریق نہیں کیتی، جیویں میں پہلے آکھے جو نبی، ولی، نیک بندہ، نہ، نہ۔ فرمایا کوئی بھی ایمان والا بندہ، کہیں ذات دا بندہ ہووے، فرمایا خان ہووے، امیر ہووے، غریب ہووے، نیک ہووے، گناہگار ہووے، مرد ہووے، عورت ہووے، ٻڈھڑا ہووے، ٻچہ ہووے، جوان ہووے، حضور فرمایا بیمار تھی ونڄے، ما من عبد مؤمن، فرمایا مومن بندہ بیمار تھی ونڄے، بیماری دیاں کئی قسماں ہن۔ سݨو، فرمایا بندہ مرض، بیمار تھی ونڄے، اور ول اللہ دے نبی فرمایا من مال، فرمایا مال وچ کمی آ ونڄے، وولدہ، اولاد وچ کوئی ݙکھ آ ونڄے، آپ بیمار تھی ونڄے، مال مک ونڄے، یا اولاد کوں تکلیف تھی ونڄے۔ جاڳدے پئے وے مسلمان؟ ترائے ڳالھیں میں بیان کیتی۔ تے اللہ دے نبی اڳوں جیڑھا جملہ فرمایا نا، او ہی کوئی کمال ہے۔ حضور فرمایا، ما سواہ، فرمایا بندہ خود بیمار تھی ونڄے، تکلیف وچ آ ونڄے، یا اولاد کوں تکلیف آ ونڄے تے، یا مال مک ونڄے تے، حضور فرمایا ایویں کوئی ٻئی تکلیف آ ونڄے تے۔ سرکار فرمایا، اللہ ایندا بدلہ کیا ݙیندے؟ فرمایا، الا حط اللہ بہ عنہ سیئاتہ۔ حضور فرمیندن، بندے دے مال وچ کمی آ ونڄے، بندہ آپ بیمار تھی ونڄے، بندے دا ٻال بیمار تھی ونڄے، بندے دی ذال بیمار تھی ونڄے، حضور فرمایا، اللہ ایندا بدلہ کیا ݙیندے؟ حضور فرمایا، اللہ او بندے دے سارے گناہ معاف فرما چھوڑیندے۔ جاڳدے پئے وے مسلمان؟ اے بیمار بندہ جیڑھا صبر کرے، صبر۔ میں پنجویں حدیث پاک پڑھدا پیاں، توجہ کرا۔ اے محنت والا مال ہے، ہیں؟ جیویں آہدے نا غلام رسول دی برفی۔ جاڳدے پئے وے کوئی نا؟ اے جیڑھا ہے انشاءاللہ فقیر دا مال ہے۔ اے دل خوش تھیسی اگر توجہ کرے۔ حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، بندے کوں مال وچ، خود بیمار، ذال بیمار، یا مال مک ونڄے، غریبی آ ونڄے، نقصان آ ونڄے، کہیں کم وچ گھاٹا آ ونڄے، فصل نہ تھیوے، وغیرہ وغیرہ۔ توجہ ہے نا؟ حضور فرمایا، بندہ صبر چا کرے۔ ہاں، میں تے ایمان نال رووے پٹے تاں ہی کجھ نہیں تھیندا، جے صبر چا کرے ایمان نال۔ آکھو سبحان اللہ۔ اللہ کیا فرمایا؟ اللہ دے نبی جیڑھا اعلان کیتے، سݨو، اے بڑی عظیم ڳالھ چا کرے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا، بندہ عمل نال جیڑھے مقام تے نہیں پڄدا، تہجد، اوابین، اشراق، خیرات، نیکیاں، توجہ ہے نا؟ انہاں عملاں نال بندہ جیڑھے مقام تے نہیں پڄدا، یعنی اللہ دی دوستی، اللہ دی قربت، اس نہیں پڄدا بندہ عبادت نال۔ توجہ ہے تو سبحان اللہ۔ نہیں پڄدا نیکی نال بندہ اللہ دی قربت وچ۔ حضور علیہ السلام نے فرمایا، اللہ جیڑھا بندہ نیکیاں نال، قرآن پڑھݨ نال اللہ دی محبت وچ مستغرق نہیں تھی سڳدا، اللہ دا محبوب نہیں بݨ سڳدا۔ حضور فرمایا، ولی نہ تھیوے، تے مال وچ کمی آوے، آپ بیمار تھیوے، ذال ٻال بیمار تھیوے۔ حضور فرمایا، بندہ صبر کر گھنے۔ توجہ، توجہ۔ حضور فرمایا، بندہ صبر کر گھنے، اللہ پاک فرمیندے، میرا بندہ، جیڑھا مقام تیکوں عبادت نال نہیں ملیا، تیرے ٻال ذال دے بیمار تھیوݨ دے اتے، تیرے اپݨے بیمار تھیوݨ دے اتے، مال مکݨ دے اتے تیں صبر کیتے، میں اللہ اوہو مقام بغیر عبادت دے تیکوں عطا فرما۔